بونگیجا چا ازل گال ہستا گال گوں خدایا گونت او گال خدای جندا چا ازلا گال گوں خدایات سجہیں چیز چا گالا جوڑ بوتا او چائی جوڑ بوتگینا بے گالا ہچیزی جوڑ نہ بوت ہستی و زند چا ہمایا پیدا بوت او زند مردمانی نور و روشنت روشن تہاروکیا درپشت او تہاروکیا روشن ہچبر زانت نکرتگو پروش نہ داتگ یحییٰ نامی مردی پیدا بوت کے خدائے رہ داتگینت آتک کے شاہد بھی بیت او پا ہما روشنا گواہی بداں تاکہ سجہی مردم چاہیے گواہیا ایمان بیاراں وط ہما روشن نہ آت بلے آتک تاں پا روشنا گواہی بدن ہما راستی روشن کے پا سجہی مردمہ روشنائیا کاریت نومن جہانا آیگیت آمن جہانا تو خدایا جہان چا ہما یا جوڑیں تگت بلے جہانا پجا نیاورت آوتی محلوق کے نیاما آت کو محلوقہ نہ منت بلے ہما مردمان کے باور کر تو منت آئیے حق کو اختیار داتند کے خدای چک بیوان بزاں ہما کے آئیے نام سرا ایمان شاورت ناچا ہونا پیدا بوتاں او ناچا جسمانی واہگاں او ناچا انسانی لوٹاں چا خدایا پیدا بوتاں گال انسان بوت تو میں نیاما جاگہ ہی کرت ما آئیے شان و شوکت دیست شان و شوکتی کے پتے یکیں چکے گیں ہما چک کے چا رحمت و راستیا پر ریں یحییٰ پا آئیے گواہی دنت گواں کا جنتو گوشت ایشنت ہما کس کے آئیے باروا من گوشتگ چمن و رند کیت بلے چمن مستر و دیماتے ریں چیا کے چمن پیسرا بھتا ما سجہین چاہیے پر مہرین رحمت سوگاتا مدام برکت گتا ای راستین کے تورات چا موسیٰ مارا بخشک بھتا بلے رحمت و راستی چا عیسیٰ مسیح پمات کو سر بھت کسا ہچبر خدا نہ دستگ بلے ہما یک دانگی چوک کے وط خدائیں او پتے انباز آئیں ہما یا خدا پجاریں تک وحدی اورشلیم شہر یہودیاں وتی لہتین دینی پیشوا او لاوی قبیلہ مردم یحییٰ کرا روان داد کے جست بگیراں تو کہ آیا انکار نہ کرت تچ کو پر راستی گواہی داتو گوشتی مم مسیح نہاں آئین جست کرت تو الیاسے گوشتی نہ گوشتش گڑا تو ہما وعدہ داتگی نبیے گوشتی نہ جستش کرت اچھا تو کیے ما بائدیں پائیں پسوی ببریں گوں کہ مارا روانش داتگ وتی باروا چی گوشے آئیے چا اشعیاء نبی قولا گوشت من ہما تواراں کہ من گیابانا گواں کا جنت او گوشید خداوند راہا راست و تچک کنت چائی روان داتگیں قاصداں لہتیں پریسیتاں جستش کرت اگن تو نہ مسیح ہے او نہ الیاس ہے او نہ ہما نبی گڑا پچی پاک شودیہ دے یحییٰ آیانی پسوا گوشت منگو آپا پاک شودیہ دیاں بلے کسیا شمے نیاما جہ جتک کہ شما آئیے نزانت چمن و رندکیت او ما آئیے کوش بندانی بوجگے لاحق ہم نہاں ای کار اردن کورے آدستا بیت انیا بود ہما جاگہا کی یحییٰ مردم پاک شودیہ داتند خدائے گورانڈ ایدگا روچا وحدی یحییٰ عیسیٰ دیست کے دیم پا آئیے پیدا کی گوشتی بچارت اشی خدائے ہما گورانڈ کے جہانے گناہاں دور کنت اشی ہما کس کے آئیے باروا منگوشتا چمن و رند کیت بلے چمن مستر و دیماتے ریں چیا کے چمن پیسرا بوتا من وط پجہ نیاورت بلے گو آپا مردمانی پاکشودی دیگات کن تاکہ ای ڈولا آپ بنی اسرائیلیاں زانگ و پدر کنک بی یحییٰ وتی گواہی پیما دیما برت ماں خدای روح دیست کے کپوت یہ دروشما چا آسمانا ایرت او آئیے سرا نیشت من نزانت بلے ہما کسا کے منا روان دات تانگو آپا پاکشودی بدیاں گوشتگتی وحدی تو دیست روح کسی سرا ایر بے تو بنندیت بزان ہما کسیں کے گوں خدائے پاکی روحا پاک شودی دنت مائی چیز دیستا گو گواہی دیاں کیا خدائے چوکیں
ایدگا روچا یحییٰ گوتی دو مریدا اوشتاتگا وحدی یحییٰ یا عیسیٰ دیست کہ چاودا گوزگائیں گوشتی ایشنت خدای گورانڈ آدوئیں مریدائیں حبر عشقت او عیسیٰ رندہ روان بوتن عیسیٰ چک ترین تو ہر دوئینی دیستن کہ آئیے رندہ آیا گا آنت جوستی کرت شما چی لوٹت گوشتیش ربی بزاں او استاد تئی جاگا کجائیں گوشتی بیائے تو بیچارت گڑا آدویں شوتن تو دیستش کے کجا نشتگ اور روچے پشکپتگیں بہرا ہمائیے کررا منتنت بیگائے وحدت یحییٰ حبرانی اشکنگا رند چائی دوئینا کہ عیسیٰ رندش گپت شوتاں یکی شمون پتروس برات اندریاست آئیے پیسرا وتی برات شمون ودی کور تو گوشتی ما مسیح در گیتک رندائیے شمون عیسیٰ کررا برت عیسیٰ شمون چارے تو گوشتی تو شمون یوحنا چوکے بلے نون تئی نام کائپا بیت کائپائے مانا پتروس بزن تلارنت پیلیپوس و نتنائیل ایدگا روچا وحدی عیسیٰ وتی دلا گوشت کے جلیل دمگا بروت پیلیپوسی درگیت کو گوشتی منی رندگیریا بکاں پیلیپوس ہم پتروس و اندریا سے ڈولا چا بیت سیدہ شہر مردمانت پیلیپوس ہم شو تو نتنائیل شوہاس کر تو گوشتی ما ہما کس دستگو در گیت کا کہ موسیٰ یا تورات تہا آئیے مستاق داتگ و آدھگے نبیاں ہم آئیے باروا گوشتگ آ عیسیٰ ناصری اسو پہ چوکیں نتنائیل اگوں آئیے گوشت چا ناصرہ ہم شرین چیزی در کب تکنت پیلیپوسا گوشت بیاو بچار وحدی عیسیٰ یا نتنائیل دیست کے دیم پائیا پیدا کیں گوشتے ای تچکیں بنی اسرائیلی کے دلا ہچ پہ میں مندر و رپ کی مان نیست نتنائیل جست کرت تو منن چکو جا زانے عیسیٰ یا آئیے پسوا گوشت چا آ وحدہ پیسر کے پیلیپوس ترا توار کرت من ترا ہما وحدہ دیست کے انجیر درچ کے چیراتے نتنائیل گوشت او استاد تو خدائے چوکے تو اسرائیل بادشاہ ہے عیسیٰ یا پسفداد پمش کا ایمان تاورت کے منگوشت ترا انجیر درچ کے چیرا دستگوں چائی چیزاں مستری نہ گندے گڑگوں آئیے گوشتے شمارا راستی نہ گوشاں دیم تیرا آسمانہ پچا گندت او خدائے پرشتک دیم پا انسان چکا سیمی روچا جلیلہ کانا نامی میتگیا سورو آروسی ہستا او عیسیٰ مات ہم حمودات عیسیٰ و آئیے مریدش ہم لوٹتا گتاں وحدی شراب حلتاں عیسیٰ ماتا گو آئیے گوشت آیاں دیگے شراب نیست گوشتی او بانک مناو ترا گو ایشیا چکار منی وحد انگت نرستگ ماتا گو کارندہ و حزمتکار انگوشت ہرچی شمارا گشت ہما کارا بکنت اودا آپے شش سنگین کنزگ ایرت کہ ہر یکیا 100 تاسے جاگا استت او یہودیانی پاکیزگی رسماں کارمر زبوتنت عیسیٰ یا گو حزمتکارن گوشت کنزگاں چا آپا پر کنت گوڑا کنزگیش چا آپا سر ریچ کرتنت نو عیسیٰ یا گوشت پا دیوان کماشا کم مکی ببرت آیان چش کرت دیوان کماشا نزانتی آپ کے شراب بودتگتاں چکو جا آرک بودتگاں آئیے چشے تو نوش کرتنت بلے حزمتکاران کے آپ کشتا گتنت زانتیش نون دیوان کماشا سالونک توار جا تو گوشتی ہر کس مہمانا شرطری شرابا پیسرا دنت وحدی آ ملار و سرگران بنت رندا ادنا و ارزان ترین کارنت بلے تو شرطری نوکی آورتگ ای موجزہ و عجبتی نشانی کے جلیل میتک کانا یا بوت عیسیٰ اولی موجزات آئیے گو ہمی موجزہ ہوتی مزنی و شوکت پدر کرت او مریداں آئیے سر ایمان آورت رندہ عیسیٰ گوتی مات برات و مریداں کپرنا یہودیانی پیسا بزن سرگوز عید نزدیکت پمشکا عیسیٰ اورشلیم شد مزنی پرستشگاہ تہا دستی کے مردم گوک پس او کپوت بہاکنگا گلائشنت او زر بدل کنو کی سراپ ہم نشتگاں گوڑا گوں ساد و چلے کا ہزرانی جوڑیں تھی
او سجہیں باپاری و پس و گو کی چا پرستشگاہ در کرتن او سرا پانی زر و سکہ ہم ریت کن او میز و بروں کی چپی کرتند گڑگوں کپوت بہا کنو کن گوشتی ایشان چائدہ در کنت منی آسمانی پتے لوگا بازاری مکنت نو مرید یا تو ترانگا کپتند کہ خدائے پاکی کتاب گوشید لج و میار کے منا پا خدائے لوگا ہستیں منا جان سوچ کن تو باہینت گڑا یہودیاں گوشت تو گنچونی نشانی پدر کنے کے ترائی کارانی اجازت ہستیں عیسیٰ گوشت ای مزنیں پرستشگاہ بپروش تو کروجت ما سے روچا پدا چستی کنا یہودیاں گوشت ای مزنیں پرستشگاہ 46 سالہ جوڑ کنک بودتا تو چون آئیے سے روچا چست کنے بلے آ پرستشگاہ کی عیسیٰ آئیے 12واں گپ کنگات آئیے جندے جسم و جانت چا عیسیٰ میرا گو جہ جنگا رند مرید یا تو ترانگا کپتن کے آئیے وط ای حبر گوشتگت پمشکا خدائے پاکین کتاب و عیسیٰ حبرانی سرا ایمان شاورت آ روچاں عیسیٰ پا سرگوز ایدہ اورشلیم آت بازی مردمیا کے عیسیٰ عجبتی نشانی دیستا آئیے نام سرا باورش کرت بلے عیسیٰ وطا آیانی دیما ظاہر و پدر نہ کرت چیا کہ آئیے سجہی مردم شریع سرا زانتند پا انسان زانگو پجا آرگا آئیے ہچ کسی گواہی ضرورت نات چیا کہ نیکودیموس نامی پریسیے کے چے یہودیانی سروک و دیوان باسکاں یکیت شپیا عیسیٰ کے رات اگوں آئیے گوشتی او استاد مازانی تو استاد یہ کہ چا خدا نی مگات کگے چیا کہ تاں خدا گوں کسیا گوں مبیت آئی ڈولی عجبتی نشانی پیش داشتا نہ کنت کہ تو پیش دار گائے عیسیٰ آئیے پس و گوشت ترا راستی نہ گوشاں تاں کسی پدا نوک سرا پیدا مبیت خدائے بادشاہیہ دیست نہ کنت نیکودیموسا گوشت چون بودتکنت کے پیرینی پدا چا ماتا پیدا بیت بودتکنت کیا پدا ماتے لاپا برو تو پیدا بیت عیسیٰ پسف دات ترا راستی نہ گوشاں تاں کسی چا آپ روحا پیدا مبیت خدائے بادشاہیہ پاد ایر کرتنا کنت آ چیز کے چا جسمہ پیدا بیت جسمیں او آ چیز کے چا روحا بیت روحیں حیران مبے کہ ترا گوشاں شما سجہیں بائدی نوک سرا پیدا بیت گوات ہر جاہ کے بلوٹت کشید تو آئیے توارا عشقنے بلے نزانے چکو جا کیت او کو جا روت آکس کے چا روحا پیدا بیت آہم انچوشیں نیکودیموسا گوشت ای چون بودتکنت عیسیٰ گوشت تو وط اسرائیلیانی استاد یہ ای چیزا نزانے باور کن ما ہما چیزانی حبارہ کنیں کہ آیانی باروا زانیں او ہما چیز کے دستگاں آیانی شاہدیہ دائیں بلے شما میں شاہدیہ نمانت وحدی زمینی چیزانی باروا حبارہ کنا باورہ نہ کنت اگا آسمانی چیزانی باروا حبر بکنن گوڑا چپے ما باور کنت ہچ کس آسمانا برزاد نشو تک ابید چا ہما کسا کے چا آسمانا ایرتک بزا من کے انسان چکاں ہما ڈولا کے موسیٰ یا گیابانا آ مار دارے سرادرتک انسان چک ہم بائدین چست کنک بی تا ہر کس کے پا آئیے ایمان کاریت نمیرانی زندے واہند بیت چیا کہ خدایا جہان مردم ہمی چو دوستتاں کہ وہ تھی یک کو یک دانگی چوکی ہم ندر کرت تا ہر کس کے آئیے سرا باور بکند گار و زیاں مبیت او تا ابد زندگ بمانیت خدایا وہ تھی چوک پا مردمانی ایرجنگ و میاری کنگا جہانا روان نہ دات روانی دات کے آیا نجات بدن تو برکینیت ہر کس کے آئیے سرا باور بکنت میاری گنبیت بلے ہر کس کے باور مکنت ہمیں انو میاری گنت چیا کہ خدای یک دانگین چوکے نام سرا باوری نکرتگ خدای دادرسی ہمیشند رجن و نور جہانا آتک بلے رجن بدلا مردمان تہاروکی دوستت پرچہ کے آیانی کار سلتند چیا کہ آ مردم کے سلیں کارانی راہ و کشکا زوریت چا رجنائیہ بیزار بیت او وطا چا رجنا دور داریت تاکہ آئیے بدیں کر پاش کو پدر مباں
بلے آ کے راستیا گچین کن تو زوریت دیم پر روشنائیا کیت رندہ عیسیٰ گوتی مریداں یہودیہ میتگو کلگاں شوت گو آیاں حمودہ منت او پاکشودیہ داتی یحییٰ ہم سالم نزدیکا اینونا مردمانی پاکشودیہ گلائشت آ چاگردہ آپ بازت او مردم پا پاکشودیہ آت کنت چیا کہ یحییٰ انگت جیلا بندی نبوتگت پاکیزگی سرا یحییٰ مرید و یک یہودی یہ نیاما کشو چلی بود گوڑا آ یحییٰ کے را آت کن تو گوشتش او استاد ہما مرد کے اردن کورے آ دستا گون تو گونت او تو آئیے باروا گواہی دات آئدہ پاکشودی دیا گائند او سجہی مردم ہمائیے کے را روگاں یحییٰ آیانی پسوا گوشت چا خدای داتگینا عبید مردم دیگا چیزی کٹتا نہ کنت شما وط شاہدت گوشتوں کے من مسیح نہ ہاں بلے چاہیے پیسر روان دایک بودتگاں بانور خدا بن سالوں کے دوست کے اوشتاتا گو آئیے توارا عشقاں گلو شادان بیت ہمی ڈولا منی شادہی انو پا کمال رستگو سر ریچ بودتگ آ بائے دن دیما بروت او من پد بکنزاں آ کے چا آسمان اکیت آکس کے چا برزاد اکیت چا سجہین مسترین او آ کے چای حاکین دنیا آئند زمینی مردمی و دنیای چیزانی باروا حبر کنت بلے آ کے چا آسمان اکیت چا سجہین مسترین ہر چیزی کے دستگو عشقو تگی پا آیاں گواہی دنت بلے ہچ کس آئیے گواہی نمنیت ہر کسا کے آئیے گواہی مننے تگ خدای راستی گواہی داتگ آکس کے چا خدای نیمگا روان دایک بودتگ خدای خبر آنا کنت چیا کہ خدا وتی روحا پا آئیا بی کساس بخشیت پتا چک دوستیں او سجہی چیزی ہمائیے دستا داتگاں آکس کے چکے سرا ایمان بیاریت نمیرانی زندے واہند بیت بلے آکس کے چکے خبرہ ممنیت زندے واہند نبیت او عیسیٰ زانت پریسیاں عشق تک کہ آئیا چا یحییٰ گیشتری مریدی ودی کرتگ او آیاں پاکشودیہ دنت گوڑا چا یہودیہ دیم پا جلیلہ پر تررت چونہا عیسیٰ وط مردم پاکشودیہ نداتنت ایکار مرید آنا کرت بلے ضرورتت کے چا سامرہ دمگا بگوزیت اودا یک شہریہ رست کے نامی سوہارت او ہما ڈگار نزدیکات کہ آکوبہ وتی چک اس سپارہ داتگت آکوب چات ہمودات عیسیٰ چا سپارہ دم برتگت او ہمی چاتے کرر نشت نیم روچے وحدت سامری جنینی آپے کشگات عیسیٰ گو آئیے گوشت کم میں آپ منام بدے آئیے مرید پا ورا کے گرگو آرگا شہرہ شتگتاں سامری جنینہ گوشت تو کہ یک یہودی یہ چون چمن آپ لوٹے جنینہ پمش کا چوش گوشت کہ یہودی گو سامریاں روا نکنند عیسیٰ آئیے پسوا گوشت اگن تو بزانتی خدای بخشش چیئیں اوئی کہیں کہ چتو آپ لوٹیت گوڑا علمہ تو گو آئیے دس بندی کرتگت کہ ترا زندہ بدند جنینہ گوشت او واجہ ترا پا آپے کشگا ڈول نیز تو ای چات سک جوہلیں چکو جا زندہ پکارے تو چمے پیرو کاکوبا مسترے کے ای چاتی مارا داتک او آئیے جند چک رمگو گورما چائی چاتا آپ وارتک عیسیٰ پسف ترنت ہر کس کے آپا بوارت پدا تنی گبیت بلے ہر کس کے منی بخشتگی آپا بوارت ہچ بر تنی گنبیت چیا کہ ہما آپا کے من دیاں اگاں کسی بوارت چاہیے درونہ زندہ پہ چمگی بجی تو جا حجنت کیا بدینت جنینہ گوشت او واجہ ہما آپا منام بدے تن دیگا بری تنیگ مباں او پا آپے کشگا ادا میاں عیسیٰ گوشت برو وتی لوگ واجہ توار کاؤ پدا ہمیں دبیا جنینہ آئیے پسوا گوشت منا مرد نیست عیسیٰ گوشت راست گوشے کہ ترا مرد نیست چیا کہ ترا پنچ مرد بودتا اوئی مرد کے انو گون تو زندگی اکنت تائی مرد نہیں تو راست گوشت جنینہ در رائنت او واجہ منی زانگا تو یک نبی ہے میں پہ تو پیروکاں ہمی کوہ سرا پرستش کرتگ بلے شما یہودیہ گوشت
بایدی خدا اورشلیم پرستش کنک بیویت. عیسیٰ گوشت او جنین باور کن یک وحدی کیت کہ خدائیں پتا نائی کوہ سرا پرستش کنن او نا ہم اورشلیمہ. شما سامری ہمائی پرستش کنت کہ آئی نزانت بلے ما ہمائی پرستش کنی کہ آئی زانی. چیا کہ نجات و رستگاری چے یہودیانی نیمگا کیت. یک وحدی کیت او آ وحد انو بونگیج بودتگ کہ راست و برحقی پرستش کنوک پتاگون روح او پر راستی پرستش کنند. چیا کہ پت ہمی ڈولیں پرستش کنوکانی لوٹو کی خدا روحیں او ہر کس کے آئی پرستش کنت گون روح او پر راستی پرستش بکن. جنین گوشت من زانا کہ مسیح کیت او ہر وحدی کے آکیت سجہیں چیزاں مارا گوشت. عیسیٰ گوشت من کے گون تو خبر کنگاں ہمیں وحدہ عیسیٰ مرید پدا آت کند. وحدی دیستش کہ عیسیٰ گون جنین یا خبر کنگائیں حیران بودتا بلے ہچ کسا جست نہ کرت کے چیا گون شیا بر کنگائے یا چائشیا چی لوٹے. نون جنینا وتی کنزگ زمیننا ایر کرت. شہرہ شد اگو مردمان گوشتی بیایت مردیا بگندت من تا ای وحدی ہرچی کرتگ آئی منان گوشتا باری مسیح نہیں. گوڑا مردم چا شہرہ در کب تو عیسائی نے مگر راہ گپتن. این یاما مریدان گو عیسائی دست بندی کر تو گوشتش او استاد چیزی بور. بلے آئی گوشت منا ورا کی ہست کہ شما آئی باروا نزانت. نو مرید وط موت حبر آتن کے باری کسیا پا آئی ورا کی آورتگ. عیسائی گو آیاں گوشت منی وراک ہمیشن کہ وتی رہ دیو کے واہگا برجاہ بکنا او آئیے کاران سرجم بکنا. شما نگوشت کہ پر رون و موشے موسما انگت 4 ماہ پش کب تک شر دل گوش کنت. شمارا گوشاں کہ شارم بچارے تو بگندت کہ انو پر رونا رستگو تیارا رنوک وتی مزا گیبت او برو سمارا پا نمیرانی زندہ موچکند تنکہ شوک و رنوک ہور گلو شادان بیوان. ادا ای خبر راستی کے یکی کشید او دگری رونیت. من شمارا روان داد تا ہما برو سمرانی واہند ببت کہ شما پا آیاں ہچ زحمتی ہم نہ کشتگ دگران زحمت کشتگ او شما چا آیانی کارا نہ پسوت گرت. آ شہر بازی سامری مردمان پمشکا عیسائی سرا ایمان آورت کہ آ جنینا گواہی داتگ او گوشتگت ہر چیزی کہ تائیں وحدی من کرتگ آیا منن گوشتا. گوڑا سامری عیسائی کرا آت کند او دست بندیش کت کیا یعنی کرا بیمانیت. عیسیٰ تن دروچا گو ہمایا نشت او بازین یا آئیے حبرانی سرا ایمان آورت. گوآ جنینا گوشتش نو ایو کو تہنا تئی حبرانی سرا باور مند نائیں ما آئیے جندے حبر ہم عشق تگاں او دل جمیں کہ دروچا رند عیسیٰ چاودا درکبت او جلیلہ شد. عیسیٰ وط گوشتگت کے ہچ نبیہ وتی شہر و ہنکینا عزت نیست بلے وحدی جلیلہ رست مردمان پا دل صدکی و شتک کرت. چیا کہ ایدے روچاں آ اورشلیم آتنت اودا آئیے کرتگین کارش دستگتنت. عیسیٰ پدا جلیل میتا کانایا شد حمودا کے آپ شراب کرتگتنت. بادشاہ کارداری ہستت کے چکی کپرناہوم میں شہرہ نادراہت. وحدیہ صحیح بود کہ عیسیٰ چا یہودیہ جلیلہ آتکگ آئیے کرا آت کو دست بندی کرتی کہ کپرناہوم بیت او آئیے نادراہی بچک کا برکینیت کے مرکی گنت. عیسیٰ یگو آئیے گوشت شما تا موجزہ و عجبتی نشانی مگندت ہچ پیما ایمان نیارت. آ مردہ گوشت او واجہ بچک کے مرگا پیسر بیا. عیسیٰ گوشت برو تی چک دراہ بیت. آ مردہ عیسیٰ حبر باور کرت اوتی لوگا شد. انگت لوگا نرستگت کہ نوکران راہ نیاما دیستو حالش داد. تی چک دراہ بودتگ آئیے جست گفت چه وقت دو دمانا گہتر بودتگ. آیا گوشت زین نیم روچا کم میرن تپا یلد داتگ. پتا زاند کے ای وحد ہما وحدت کی عیسیٰ گوشتگت تی چک دراہ بیت. گڑا آئیے وط گلوگے سجہی مردما عیسیٰ سر ایمان آورت چے یہودیہ جلیلہ کے آتک اے عیسیٰ دوہمی عجبتی نشانیہ.
کمی رنترا عیسیٰ پا یہودیانی یک ایدیا اورشلیمہ شد. اورشلیمہ یک دروازگی نزدیکا کہ آیا پسے دروازگا گوشند تلاوگی ہستی کہ چا 5 گنبدا جوڑ بودا. او آرامی زبانا آیا بیت ہسدا گوشند. اودا بازی لنگ منڈ کور و نادراہی وپتگا. ای مردمانی نیاما یک مردی ہستا 36 سالت کے ناجوڑت. وحدی عیسیٰ آ مرد وپتگی حالتا دیست و زانتی کہ چا دیرگی وحدی نادرائیں گوشتی تو لوٹے وشد راہ بے آ نادراہ گوشت او واجہ وحدی آپا رنبی تو روان بیت کسی نیست کہ منن تلاوگا دور بدند تام وطا برسینا دگری زودتر کپکند. عیسیٰ گوشت پادا وطی نپادم بزور برو. آ مرد دراہ بود وطی نپادو گندلی زورتن تو راہ کبت. آ روچ شبت روچت پمشکا یہودی گوہ دراہ بوتگی مردہ گوشگا لگتا مروچی شبت روچیں ترا وطی گندلانی زورگو روگے حق نیست. پس داد آ مردہ کے منان دراہ کرت گوشتی پادا وطی گندلم بزور برو. چاہیے جستش کرت کیا ترا گوشتگ وطی گندلم بزور برو. بلے دراہ بوتگی مردہ نزانتا کیت چیا کہ عیسیٰ مردمانی مچیے تہا چیر و اندیم بوتگت. رندہ عیسیٰ یا آمرد مزنی پرستشگاہ دیستو گوشتی نو کے دراہ بوتگے گناہ مکن چوش مبیت کے گنترین بلاہی تی سرابے کپیت. آمرد شد اگون یہودیاں گوشتی آ کے منا رکھیں تی عیسیٰ. یہودیاں عیسیٰ آزار رسیند چیا کہ آیا ای ڈولین کار شبت روچا کرتند. بلے عیسیٰ یا گوائیں گوشت منی پیت انگت کار کنگائیں من ہم کار کنا. چاہی گپاں یہودی پائیے کشگا تیز آستر بوتن چیا کہ شبت حکم پروشگا عبید آیا خدا ہم وطی جندے پیت زاند. ای ڈولا وطا گون خدایا برابری کرت. خدای چکے احتیار. گڑا عیسیٰ گوشت باور کنت کہ چک وطسر ہچ کاری کرتنا کند پیتے کارانا گندیت او آیانی رندگیریا کند. ہر کاری کے پتا کند چک ہم ہما کارا کند چیا کے پتا چک دوستیں او ہرچی کے وطا کند چکا ہم سوجدند. آئیے دگا مسترین کار ہم پیش داریت تاں شما حیران بمانت. انچوش کے پت مردگان زندگا کند او آیاں زندہ بخشیت چوک ہم ہر کسا کے وط زندگ کنک بلوٹیت آئیے زندگا کند. پت ہچ کسی سرا شور و حکمی نبوریت آئیے وطی داد رسی سجہیں اختیار چکے دستا داتگند تن سجہیں مردم ہما ڈولا کے پتا عزت دیند چکا ہم عزت بھی دیند. کسی کے چکا بھی عزت کند پتا ہم کے آئیے رہ دیو کنت بھی عزت کند. شمارا راستی نگوشاں ہر کس منی گپم بیشکن تو منی رہ دیو کے سرا ایمان بیاریت نمیرانے زندے واہن دبیت او ہچبر میاری گنبیت. بزاں آچا مرکا رکھے تگ او نمیران بوتگ. باور کنت وحدی کے تو انچوشند کہ آ وحد انو بنگیج بوتگ. مردگ خدای چکے توارا عشقنند او ہر کس کے بشکنت پدا زندگ بیت چیا کہ ہما ڈولا کے پت زندمان سرچمگین وتی چکا ہم ای واکتوانی داتگ کہ زندمان سرچمگ بھی بیت. دادرسی اختیاری آئیے دستا داتگ چیا کہ انسان چکیں چائشیا حیران و حبکہ مبت وحدی کیت کہ سجہی مردگ آئیے توارا عشقنند او چوتی قبران دربند. نیکار پا نمیرانی زندہ روند او بدکار میاریگ بیگ او سرزنش جاگہا. عیسیٰ باروا گواہی من وط سرکاری کرتا نہ کنا وتی عشق و تگینانی سرا شور و حکم برراں او منی دادرسی برحق کی پرچا کہ وتی دلے واہگانی سرجم کنگے پدا نا وتی رہدیو کے واہگانی سرجم کنگے رنداں. اگا من وتی باروا وط گواہی بدیاں منی گواہیا احتبار و ارزشی نبیت بلے دگری ہستیں کہ منی باروا گواہی دنت او منا زانا کیا یہ گواہی منی باروا باز پر احتبارت. شما وتی قاصد یحییٰ کرا روان داتند
او آئیہ ہم پمنی راستیا گواہی دات. مردمانی گواہیا منا نہ لوٹاں پشو میں رکی نگئی حبرانم گوشاں یحییٰ چراغی ڈولا روح کو درپشانت. شمارا ہم تک ونڈی وحدیا یہ نور چیرا شادمانی دوست بوت بلے منا چا یحییٰ یا مستری شاہد است. ہمی کار کے پتا منی دستا داتگنت کہ سرجمش بکنا او منش کنا وط منی شاہدنت کے منا پتا روان داتگ. ہما پتا کے منا روان داتگ ہما وط منی گواہ شاہدی. شما ہچ برا نہ دستگ او آئیے توار نہ عشق تگ. آئیے حبران شما دلا جاہ نیست چیا کہ شما آئیے روان داتگین سرا باورا نہ کنت. پاکین کتاباں پٹو پول کنت و وانت حیال کنت کہ آیانی تہا نمیرانی زند ہستی بلے ہمی پاکین کتاب پمن گواہی دائنت. شما نلوٹت منی کر ربی آیت کہ شمارا بدمانی زند بدیا. من مردمانی داتگین شان و شرپا نزوراں من شمارا جاہ کاراں او زانا کہ خدای مہر شما دلا نیستیں. من پوتی پتے ناما آتکگاں او شما منا نمنت بلے اگن کسی وط سر بیت آئیہ منت او وشت کنت. شما چا یک دگرہ مزنی و عزت زورت او آ عزت کے چا خدای نیمگا کیت آئیے شوہازا نائت گوڑا چون ایمانا عورت کنت. گمان مکنت کہ من پتے دیما شمارا میاریگ کنا. دگری بزا ہما موسیٰ کے چا آئیہ امیتوارت آ شمارا میاریگ کنت. اگر شمارا پا موسیٰ یا باور بوتیں پا منو ہم ایمانا آورت چیا کہ آئیہ منی باروا نبشتگ بلے وحدی شمارا آئیہ نبشتگینانی. رندہ عیسیٰ جلیل مزنگور میں آدستا شد کہ تبریہ گورم ہم گوشگ بیت. مردمانی مزنی روم بھی آئیے رندہ گون کبت چیا کہ آیاں چا عیسیٰ یا نادروہانی دروہ بخشی عجبتی نشانی دستگتا. گوڑا عیسیٰ کوہی سرا شد او گونتی مریداں حمودہ نیشت. یہودیانی سرگوزے عید نزدیکت وحدی عیسیٰ وتی چپو چاگر چارت دستی کے مردمانی مچی دیم پائیہ پیدا کے گون پیلی پسا گوشتی نان چکو جا بزورین کے ای مردم وراک بورنت. عیسیٰ ای حبر پائیے امتحان و چکا سگا گوشت وطزانتی چی بکند. پیلی پسا گوشت 200 دینار نان ہم بس نبیت توری ہر کس کمک ہم بوارت. چاہیے مریداں یکیا کے نامی اندریاست او شمون پترو سے براتت گوشت یک بچک کی ہمیں دائند کے 5 جویں نگن او 2 ماہی گی گون بلے پر روم بھی مردمہ چیباں. عیسیٰ گوشت مردمہ بنندارینت او دا بازی کاہو سبزگی رستگت مردم نشتاں چا آیاں کم مگیش 5000 مردینتاں. عیسیٰ نگن زورتاں خدای شگری گپت و نشتگی مردمانی سرا باہری کرتاں. ماہی گھا منچوش ہر کسا ہمینچو کے لوٹت داتی. وحدی سجہی سیر بودتاں گو مریداں گوشتی نانی ٹکراں منتگی ماہی گا موچو یکجا کنت کے زوال مباں. گوڑا نانش موچو یکجا کرتاں کہ چا آ 5 جویں نگنانی ٹکراں 12 سبت پر بود. مردماں کی عیسیٰ ای معجزہ و عجبتی نشانی دیست گوشتیش پا دل ای ہما وعدہ داتگی نبییں کہ بائدیں یک روچی جہانا بیت. بلے وحدی عیسیٰ زانت مردم لوٹنت پا زور آئیہ ببرنت و بادشاہ روچے ایرنندہ مرید دیم پا گورما شتاں. بوجی گا نشتن او گورمے آدستا دیم پا کپرناہوما رہ گپتن. تہار بودتگا او عیسیٰ انگت آیانی کے رنیات کگت. ترندین گواتی ہم کشگات او چول و موت چست بودتاں. وحدی کے ساس 5 تا 6 کلومیٹر دیما شتاں دستش کے عیسیٰ آپے سرا گام جنان دیم پا بوجی گا پیدا کے آیاں ترست. بلے عیسیٰ گوشت ما ترست ای منا لوٹتش آئیے ایدگے روچا ہما مردم کے گورمے دیما منتگتاں زانتش چا ہما بوجی گا عبید کے مرید سوار بودتگتاں دیگا بوجی گی اودا نیستا. عیسیٰ آئیے تہانات او مرید بھی آئیے شتگتاں. رندہ دیگا لہتیں بوجیگ چا تبریہ ہما جاگہ آت کو رست کہ اودا خداوندی عیسیٰ خدای شگر گپتگا او مردمان نان وارتگت. وحدی مردمان دیست کے نہ عیسیٰ اودائیں او نہ آئیے مرید
عیسائے شوہازا بوجیگان سوار بوتاں او دیم پا کپر ناہو مشوتاں. نمیرانے نان وحتی عیسائش گورمے آدستا دیست گوشتش استاد تو کدی ادات کگے. عیسایا آیانی پسوا گوشت باور کنت شما پا اشیا منی رندہ نکب تگت کہ موجزہ و عجبتی نشانی دیستگن. پمشکا آت کگت کہ نان و وار تو سیرلاب بودت بلے پا ای زوال بیو کی ورا کا جہد مکنت پا ہما دائمی ورا کا جہد بکنت کہ نمیرانی زند بخشت. ہما ورا کا کہ انسان چھک شمارا دنت چیا کہ خدائیں پتا آئیے سرا وتی منگے مہر جتک گوڑا جستش کرت میں کارو ذمہ واری چیئیں. ہما کاراں کہ خدا چما لوٹیت آیاں چون پورا و سرجم بکنے. عیسایا پس سفداد آ کارا کہ خدا چشما لوٹیت اشین ہما کسے سرا ایمان بیارت کہ خدایا راہ داتگ. آیاں گوشت چونی عجبتی نشانی پیش دارے کہ بگندی اتی سرا ایمان بیاری چی کنے میں پہ تو پیروکن گیابانا من وارت انچوش کے پاکیں کتاب گوشید آیا چا آسمانا نان روان دات کے بورند. گوڑا عیسایا گو آیاں گوشت باور کنت آنان کے چا آسمانا ایرات کگت موسیٰ شمارا نداتگت. ای منی پتی کہ چا آسمانا اصلیگی نانا شمارا بخشید چیا کہ خدای نان ہمائیں کہ چا آسمانا ایرات کگ او جہانا زندمانا دنت. ننگو آئیے گوشتش او واجہ ای نانا ہر وحد مارا بدے. عیسایا گوشت ہستی و زندے نان منا ہر کس منی کے رکیت ہچبر شدی گنویت ہر کس منی سرا باور بکند ہچبر تنی گنویت. بلے ہما ڈولا کے گوشتوں شما منن دیستا گو انگت ایمان نیارت آ سجہینا کے پت منن بخشید دیم پا منک آینت ہر کس کے منی کے رکیت من آئیا چوت دورا نکنا من چا آسمانا وتی واہگانی سرجم کنگا ایر نیات کگا آت کگان تاں وتی رہ دیو کے واہگان سرجم بکنا. منی رہ دیو کے واہ گیشی ہما کے منا داتگن تی یکی ہم چم منی دستا مروت او آخر زمانہ آیاں پدا زندگ بکنا چیا کہ منی پیتے واہگ ہمیشند ہر کس کے چکا گندیت او آئیے سرا ایمان کاریت نمیرانی زندے واہند بی او من آخر زمانہ آئیے زندگ کنا. گوڑا یہودی پا گلگو نورندگ دارات کند چیا کہ آئیے گوشتگت من ہما نانا کہ چا آسمانا ایرات کگ. آیاں گوشت ای مرد ہمی اسو پہ چوکی سا نہیں کہ ما آئیے پہ تو ماتا زانی گوڑا چون گوشت کہ من چا آسمانا ایرات کگا. عیسایا آیانی پسوا گوشت ان چوک منو رونڈے تو شکایت مکنت کس منی کے رات کنا کنت تا ہما پت کے منا راہی داتگ آئیے منی نیمگا مچکی تو میاریت. گوڑا من آئیا آخر زمانہ زندگ کنا نبیانی کتابا نبیسک بودتگ سجہین چا خدایا درس و سبق گرند ہر کس کے پتے حبرام بشکند او چاہیے سبق بگیبت منی کے رکیت چوشند کے کس سا پت ندیستگ تہنا ہمایا پت دیستگ کے چا خدای نیمگا آتکگ. باور کنت آکی ایمان کاریت نمیرانی زندے واہند بیت ہستی و زندے نان منا شمی پہ تو پیرینا گیابانا من وار تو مرتاں بلے من ہما نانے باروا حبر کنگاں کہ چا آسمانا ایرت کگ اگا یکی آئیا بوارت ہچبر نمیریت. من ہما زند بخشوکی نگنا کہ چا آسمانا ایرت کگ ہر کس کے ای نانا بوارت تا ابد زندگ مانیت. ای نانا کے من دیاں منی جندے جسم و جانی کہ آئیا پا جہان مردمانی زندہ ند رکنا. نو یہودیاں پا جیڑا و دپجاک وطما وطا گوشت ای مرد چون وتی جسم و جانا دنت کے مائی بوریں. عیسایا گوشت شمارا راستی نہ گوشاں اگا انسان چکے جسم و جانا بزا منی جسم و جانا مورت او منی ہونا منوشت شما پا نمیران زندہ نرست. ہر کس منی جسم و جانا بوارت او منی ہونا بنوشت نمیرانی زندے واہند بیت او آخر زمانہ منائی زندگ کنا چیا کہ منی جسم و جان اصلیگی وراک و منی ہون اصلیگی زندہ پیں. ہر کس منی جسم و جانا بوارت او منی ہونا بنوشت آمنی ارواح و جبین نہ مانیت
او من آئیے گا ہمی پیما کے نمیرانی پتا منا روان دات او من چاہیے نیمگا زندگاں ہر کس منی جسم و جانا بوارت چم منی نیمگا زندگا مانیت ای نان کے چا آسمان ای رات کگ آ نان نہیں کہ شمی پہ تو پیری نہ وارتو مورتاں چیا کہ ہر کسی نانا بوارت تا ابد زندگا مانیت عیسایہ ای چیز ہما وحدہ درس و سبق داتا کہ کپرناہوم میں کنیسہ ہات پتروس منگو گواہی بازی مرید یا ای حبرانی اشکنگا رند گوشت ای سبق سک گرانا کہ ایشا من تکاں وحدی عیسایہ مارت کیا یہ مرید چاہی حبرہ نالن تو شکایت کنند گوشتی شمارا ای حبرہ توری نیت اگا انسان چکا بگن دیت کہ پوتی اولی جاگہ برزا دروت گوڑا چی کنت ای روحیں کے زندمان دانت جسما سود تو پائدگی نیست ای حبر کے منگوں شما گوشتاں روح و زندہ بلے چشما لہتینا باور نیست چیا کہ عیسایہ آ مردم کے باورش نیستت چب بیہا پجا آورتاں او زانتی کے اینت ہما کے رندہ آئیے دروہیت او دشمنانی دستا دند گوڑا گوشتی پمشکا من گوشت کہ کس منی کے رات کا نکند تاں وحدی کے منی پیت ایمان سوگاتا آئیے مبکشید رندہ بازی مرید یا عیسایہ لدات او آئیے ہمراہی نہ کرت گوڑا عیسایہ چوتی 12 مریدان جست کرت باری شما ہم منا یلہ کنت شمون پتروسا پسو دات او خداوند کئی کر رہا بروئیں نمیرانے زندے گال و حبر تئی کر رہا ہاں او مارا باوریں او زانیں کہ تو خدای ہما پاکینے عیسایہ گوشت من شما 12 گچی نہ کرتا انچوش ہم زانا کہ چشما یکی ابلیسی آئیے مقصد شمون چک یہودا اسکریوتیت چیا کہ آچا 12 مریداں رندہ عیسایہ جلیلہ ترتاب کرت یہودی آئیے کوشے رندہ آتا پمشکا نلوٹتی یہودیہ بمانیت انچوش کے یہودیانی کاپارانی اید نزدیک بود عیسائی براتانگو آئیے گوشت ای جاہا بل او یہودیہ برو تا ہما کاران کے تو کنے تی مرید بگندہ کسی کے نامداریہ لوٹیت پچی رکائی کارا نہ کنت تو کہ ای کارا نہ کنے بلکہ سجہین دنیا ترہ بگندی چیا کہ براتا ہم پا یہ باور نیستا عیسایہ گو آیاں گوشت انگت آ وحد پمن نرستگ بلے پشما ہر وحد شرری دنیا چشما نپرت نہ کنت بلے چمن نپرت کنت چیا کہ ما یہ باروا گواہی دیاں کہ آئیے کار سلو گندہ ہاں شما پا یہ ایدہ بروید ما انو یہ ایدہ نہ آیاں چیا کہ منی وحد انگت نرستگ عیسایہ ای حبر گو آیاں گوشت او جلیلہ منت عیسیٰ اورشلیم روت عیسائی برات کے پا ایدہ اورشلیمہ شدتاں رندہ یہ جند ہم حمودہ شد بلے مردمانی چمدیدہ نہ شد چیروکائی شد ایدے روچاں یہودی آئیے شوہاز آتاں او جست پرسش کرت کے آکو جائیں آئیے باروا مردمانی نیاما پا چیروکائی بازیں گوشگوئی استت لہتیں گوشگات آ شرری مردی دیگا لہتیں گوشگات مردمانا ریپینی تو گمراہ کنت بلے چا یہودیانی ترسا کسیا سرظاہرہ ہچ نہ گوشت ایدے نیامی روچاں عیسیٰ مزانی پرستشگاہ شو تو درس و سبق دیگا گلائش بود یہودیاں گو حیرتی گوشت ای مردہ نوان تگ انچو زانتکاری چکو جا اور تگی عیسیٰ آیانی پسوا در رائند ای چیزاں کے من سبق دیاں منی نا چمنی رہ دیو کے نہیں مگاہاں ہر کس کے بلوٹیت خدای واہگاں سرجم بکاں زانت کے منی سبق خدای گنت یا من چوت حبرکنا ہر کس کے وط سر حبرکنت پا وطی مزنی پیش دارگا حبرکنت بلے آکس کے وطی رہ دیو کے شان و شوکت لوٹو کبیت تچکی مردمی او آئیا ناراستی نیست زانا موسیٰ یا شریعت شمارا ندات ہما شریعت کے چشمہ کس آئیے سرکار نہ کنگائیں پچی لوٹت منم بکشت مردمان گوشت ترا جن پرین کئی طرح کشید عیسایہ آیانی پسوا گوشت من تہنا یک کاری کرتگ او شما سجہین چو حبکا او حیران منتگت موسیٰ چکانی سنت کنک شمارا دات ہرچند کے ای کار چا موسیٰ بونگیج نبود تگا او چا قومے پہ تو پیرین آنات
او شما شبت روچا وتی مردین چوکن سنت کنت. نو اگاں پا موسیٰ شریعت نپروشگا شما شبت روچا مردین چوکن سنت کنت، چیا منی سر زہر گپتگت کہ شبت روچا یک مردمی پا سرجمی درہ بخشیوں کرتک؟ ظاہرہ گڑ اورشلیم لہتی مردم گوشگات ای ہما نہیں کہ آئیے کوشگ رنداں بیچارے تچکا تچ کو سر ظاہرہ حبر کنگائیں او آئیے ہچ نہ گوشند. بارے راجے سرک دل جم بتگاں کہ ای ہما وعدہ داتگی مسیح ہیں، ما زانی کہ ای مرد چا کجام ہندو دمگائیں، بلے وحدی مسیح جاہ جند ہچ کسا نزاند آچا کجا کیت. پمشکا وحدی عیسائیہ مزنی پرستشگاہ تہا سبق دات گم برزی تواری گوشتی. شما منا پجہ کارت او زانت کہ چک کجا ہاں، بلے من واتسر نیات کگاں. منی رہ دیوک ہما راستی خدائیں او شما آئیے نزانت، من آئیے زانا چیا کہ چا آئیے نیمگات کگاں او ہم آئیے منا راہ داتگ. ہمی وحدہ آیاں لوٹے تیسایا دزگیر بکنند، بلے ہچ کسا آئیے نیمگا دست نشہارت، پرچہ کہ انگت آئیے وحد نرستگا. بلے بازینیا آئیے سر ایمان آور تو گوشت وحدی مسیح جاہ جنت چائی مردہ گیشتری موجزہ واجبتی نشانیہ کاریت. عیسائے بندی کنگ کوشست. آ گپو خبر کے مردمان چیروکائی عیسائے باروا گوشتند پریسیاں عشقتاں. گڑا مزنین دینی پیشوا و پریسیاں پا عیسائے دزگیر کنگا پرستشگاہ سپاہی گروان داتاں. آ وحدی عیسائے گوشت من پا یک کمکی وحدی شمی نیاما ہاں اور رندہ وتی رہ دیو کے کرا روان. شما منی شوہازہ گردت بلے منا ودی کرتا نکنت، او آ جاہا کہ منا روان شما آت کا نکنت. گڑا یہودیاں گو یک دگیرہ گوشت کجا روگ لوٹت کہ ما آئیے درگیت کا نکنی. باری ہما یہودیانی کرا روت کہ یونانیانی نیاما شنگو شانگا او یونانیاں ہم سبق کدند. ای خبر کے آگ وشید شما منی شوہازہ گردت بلے منا ودی کرتا نکنت، او آ جاہا کہ منا روان شما آت کا نکنت. آئیے ای خبر مقصد چین؟ زنداب ایدے آہری و مستری روچا عیسیٰ اوشتا تو پا برستواری گوشتی اگن کسی تو نیگیں منی کرا بیت او آپ بنوشید. ہما ڈولا کے خدای پاکین کتاب گوشید ہر کس کے منی سرا باور بکند شہجوانی روانی زنداب چاہیے درون رنبیت تو تچان بیت. ای خبر آئیے خدای پاکی روح باروا گوشتن کہ بائدی آئیے باور مندان دایگ بیت. بلے عیسیٰ انگت پشان و شوکت نرستگت پمشکا تننگا پاکی روح بخشگ نبوتگت. مردمانی نات پاکی گوئی خبرانی اشکنگا لہتی مردم گوشگات پا دل ای مرد ہما وعدہ داتگی نبییں. دیگا لہتی گوشگات ای مسیح ہیں. بازینیا چوش ہم گوشت مسیح چا جلیل جاہ جند. زانا پاکی کتاب نگوشید کہ مسیح بائدین چا داود نسل و پدری چا بی او چاہیے شہر بیت لحم بیت. ہمی دعوی مردمانی نیاما نات پاکی کبت لہتینا آ دزگیر کنگ لوٹت بلے ہچ کسا آئیے نیمگا دست نشہارت. یہودی سروکانی ناباوری رندہ پرستشگاہ سپاہی پرتر رتنت او مزنین دینی پیشوا و پریسیانی کے رات کند. آیاں چا سپاہی گن جوست کرد شما چیا عیسیٰ گون وطنی آورتک. سپاہی گن گوشت تائیں وحدی ہچ کسا ای مرد ڈولا خبر نکرتگ. پریسیاں گوشت شما ہم گمراہ بودتگت چا قوم سروک و پریسیاں یا کیا یہ سر باور کرتگ. بلے انچوشین مردمانیا روم کے چا شریعتا ناصر پدین نالت بودتگینی. نیکودیموسا کے وط چا پریسیاں یکیت او پیشا عیسائی کرا آتکگت گوشت باری شریعت مارا اجازت دنت کہ کسی خبرانی اشکنگو کارانی زانگا پیسر آئیے میاریگ بکنی. آئیے پسوا گوشتیش تو ہم چا جلیل مردمانے وط پٹو پولکاں و بیچار ہچبر نبی. عیسائی پداگو مردمان گوشت من جہان روشن و نوراں کسی کے منی رندگیریا کنت تہاروکیا گسر و سرگردان نبیت زندے روشنائی واہن دبیت. پریسیاں گو آئیا گوشت تو وتی باروا وط شاہدیہ دے
گڑتی شاہدیا ارزش و اعتباری نیست. عیسایا آیانی پسوا گوشت من پوتی جندہ توری وط شاہدی بدیاں منی شاہدیا اعتبار ہست چیا کہ من زانا چا کجا آت کگاں او کجا رواں بلے شما نزانت من چا کجا آت کگاں او کجا رواں. شما گو انسانی چمی چارت او شور و حکم برت بلے من ہچ کسی باروا شور نہ برراں. اگاں شوری ہم بو برراں منی حکم و شور برحقی شوری بیت چیا کہ ای کارے تہا تہنا نا ہما پت کے من راہی داتگ گو من ہمرائیں. شمے شریعتا ای ہم نبی سک بتا کہ دو مردوں میں گواہیا اعتبار ہست یکی منی جندی کہ پوت شاہدی دیاں دومی ہما پتی کہ من راہی داتگ. آیاں گوشت تئی پت کو جائیں؟ عیسایا پسو دات شما نہ منا زانے تو نہ منی پتا اگن شما منا بزانتی منی پتو ہم زانتگت. عیسایا ای خبر ہما وحدہ کرتند کہ مزنِ پرستشگاہا حیراتی ذرانی پیتی نزدیکا درس و سبق دیا گات کسیا پا آئیے دستگیر کنگا دست نشہارت چیا کہ انگت آئیے وحد نرستگت. آ جہاں کے من رواں شما ہاتھ کا نہ کنت. پدا عیسایا گوایاں گوشت من رواں او شما منی شوہازا گردت بلے وتی گناہانی تہا میرت او آ جاہا کے من رواں شما آت کا نہ کنت. یہودی گو یکدومیا گوشگا لگتاں وحدی گوشیت آ جاہا کے من رواں شما آت کا نہ کنت چیشی آئیے مول و مراد چیئیں بلکہ لوٹت وطا بکشید. عیسایا گوایاں گوشت شما چاہی جہلی جہان آیت او من چا برزادی جہانا شما چاہی دنیا آیت او من چاہی دنیا نا پمشکا شمارا گوشاں کہ وتی گناہانی تہا میرت اگا ایمان میارت من ہما کہ گوشاں وتی گناہانی تہا میرت. آیاں جست کرت تو کے ہے؟ عیسایا پسو دات من ہما کہ چا پیشا ہم شمارا گوشتوں منا شمے باروا بازی چیزی پا گوشگ و شور برگا ہستیں بلے منی رہ دیوک ہما راستینی او من ہر چیزی کے چا آئیے عشق تگ پا جہانا درشان کنا. آیا نزانت پتے باروا حبر کنگائند. پمشکا عیسایا گوشت وحدی شما انسان چوک چے زمین نا چست کرت گوڑا زانت کہ من ہما او وط سرکاری نہ کنا ہما ڈولا کے پتا سوج داتگ ہما ڈولا حبر کنا منی رہ دیو گومنن آئیا منان تہنا او ایوک نائشتگ چیا کہ من مدام ہما کاران کنا کہ آئیا گلو شادان کنند. چاہی ایدگا سباہا پدا مزن پرستشگاہ آتک مردم آئیے چپ و چاگردہ موچ بودتاں. عیسیٰ نشت او آیانی سبق دیگا گلائش بود. ہمی وحدہ شریعت زانوگر و پریسیاں جنینی مردمانی نیاما آورت کہ زنائے وحدہ گرگ بودتگا. گو عیسایا گوشتیش او استاد ای جنین زنائے سرا گرگ بودتا. شریعت تہا موسیٰ مارا حکم داتا کہ ای پیمیں جنین بائدی سنگسار کنک بیواں بلے تو چی گوشے. آیاں لوٹت عیسیٰ چیزی بگوشید تا آئیے داما دور بدین تو میاریگ بکنا بلے عیسیٰ نشت او گون لنکو کا زمین نے سرا چیزی نبی سگا لگت گون کس تو کینگی لوٹتش کیا پسو بدانت. گوڑا عیسیٰ وتی سر برس کت او گوشتی اگاں آئیے سنگسار کنگا لوٹت اولی سنگا بائدیں ہما بجنت کہ آئیے وط ہچ گناہ نہ کرتگ. پدا نشت او زمین نے سرا چیزی نبی سگا گلائش بود. گوئی حبرانی اشکنگا قوم پیشوا اولا پیرین اور رندہ سجہین در کپتو شداں تہنا عیسیٰ او ہما جنین پش کپتاں. نو عیسیٰ اوشتات او گن جنین گوشتی او بانک مردم کو جا شداں پتئی میاری کنگا یکی ہم نمند. جنین گوشت نا واجہ کس نمند. عیسیٰ گوشت من ہم رندہ عیسیٰ گو ہما یہودیاں کہ آئیے سرا باورمند بودتگتند گوشت اگا منی حبرانی سرا بوشتت پا دل منی مرید دت آ وحدی راستی ازانت او راستی شمارا آزاد کند. آیاں گوشت ما ابراہیم اولادیں او ہچبر کسی غلام نبودتگیں گوڑا تو چون گوشے کہ شما آزاد بیت. عیسیٰ گوشت باور کنت آ کس کے گناہ کنت گناہ بندی گو غلامی
او غلام دائما واجہ لوگا نمانی بلے چک دائما مانی گوڑا اگن چک شمارا آزات بکنت پر راستی و پکا آزات بیت زانا کہ شما ابراہیم اولادت بلے پمشکا کہ منی سبق کان شما دلا جاگہ نیست منی کشگ رندائت من ہما چیزانی باروا گپ کنا کہ وتی پتے بارگاہ دستگند او شما ہما چیزانی سرا کارا کنت کہ چوتی پتا سبق گپتگند آیاں در رائنت میں پت ابراہیم عیسیٰ گو آیاں گوشت اگا شما ابراہیم چک بتینت ہما یہ راہ زرتگت شما زانت من ہما راستی کہ چا خدایا عشق تگ گون شما گوشت بلے انگت منی کشگ رندائت ابراہیمہ چوشین کار نکرتگت شما وتی پتے کارم بر جاہ دارت آیاں گوشت ما بی پہ تو کی ہر نہیں مارا یک پتی ہست آہم خدای جندی عیسیٰ گوشت اگا خدا شما پت بتی شما منا ہم دوست داشتگت چیا کہ من چا ہما یہ نیمگات کگا او شما نیاما من واتسر نیت کگا ہما یہ من اندیم داتگ پچی منی حبران سر کے چنورت پمشکا کہ شمارا ای حبرانی عشقنگے توان نیست شما وتی پت بیزاں ابلیس سے چکت او ہما یہ مراد و واہگانی سرا کار کنگا لوٹت آچا بونو بیہا ہونی گی او چا راستیا دور او زبہری چیا کہ آیا ہچ راستی مان نیست وحدی دروگا بندیت وتی بونو بیہا روت چیا کہ دروگ بندی او سجہین دروگانی پیتیں بلے پمشکا منی سرا باورا نکنت کہ راستیا گون شما گوشاں چشما کئی منا گناہی پر بستکنت گوڑا اگا من راستی نا گوشاں پچی باورا نکنت آکس کے خدایینت خدای حبرا گوش داریت شما خدای حبرا گوش ندارت چیا کہ خدای نیت عیسیٰ و ابراہیم یہودیاں آئیے پسوا در رائند ماں نگوشت کہ توچا سامری آنے او تر جن پری عیسیٰ گوشت منان جن پر نیست وتی پتا باز عزت دیاں بلے شما منم بی عزت کنت من پوت مزنی نلوٹاں آ دگری کے منا شرپ و مزنی دانت او وط داد رسی کنت علم بزانت اگن کسی منی حبرہ بگیت ہچ برا نمیریت یہودیاں گو آئیا گوشت نو مارا باوریں کے طرح جن پر ابراہیم و سجہی نبی مرتاں بلے تو گوشے ہر کس منی حبرہ بزوریت ہچ برا نمیریت زانا تو چمے پت ابراہیم مسترے آ مرت او سجہی نبی ہم مرتاں تو کیے عیسیٰ پسوداد اگا من وطا وط ستا بدیاں ای ستایا ارزشی نیست ای منی پتیں کہ منا مزنی و شوکت بخشیت ہما کہ شما آئیا وتی خدا زانت انگت آئیا نزانے تو پجہ نیارت بلے من آئیا زانا اگم بگوشاں کہ آئیا نزانا شمے ڈولا دروگ بندباں بلے من آئیا زانا او ہر چیزی کے آگوشیت من کنا شمے پت ابراہیم پا ہمی امیتا گلو شادانت کہ منی روچا بگندیت آئیا دیست او دلشات بود یہودیاں گوشت ترا انگت 5 سال ہم نبی گوڑا چون تو ابراہیم دیستا عیسیٰ گوشت باور کنت من ہمان کے چا ابراہیم پیسر بودتگاں او ہستا آیاں پا عیسیٰ جنگا سنگو ڈوک چت بلے آچا مردمانی چمن دو چا راہیا گوزان عیسیٰ یک پیدائشی کوری دیست مریدان چا آئیا جوست کرد او استاد ای مرد چیا کور پیدا بودتا وط گناہگاری یا یہ پتومات عیسیٰ پسودات نہ یہ جند گناہگاری نہ پتومات پمشکا ای ڈولا بوت کہ خدا کار و زوراکی گوائیا پدر و ظاہر بی بی تاکہ روچیں باید وتی رہ دیو کے کاران سرجم بکنے شب کے بیت گڑا کس کاری کرتنا کنت من تاں وحدی کے جہانا جہان رجنائیاں وحدی چوش گوشتی لبزی زمین نہ دور داد اچھا لبزا گلی اڈ کرت کورے چمان پھر موشت گوشتی برو وتی چمان سیلوہائے تلاوگا بشود سیلوہائے مانا دیم داتگینند گوڑا آشد چمی شوشتا بینا بوتو آتک رندہ ہمسائے گو ایدگے مردم کیا مردش چا پنڈوگیریے روچان پجا آورتگا گوشگا لگتا ای ہما نہیں کہ نشتگا تو پنڈگا لہتینا گوشت ہمائی دگا لہتینا گوشت آئیے ہم رنگ و ہم دروشمی آ وط گوشگات
من ہما مردما جستاتا گڑتئی چمچوں بھینا بتا گوشتی ہما مرد کے نامی عیسائیں آیا گل ترکرت منی چمم پر مشت او گوشتی کہ سیلوہائے تلاوگا بروان او چمم بشودا من چم ششتا او بینا بتا گوشتیش آ مرد کو جائیں گوشتی منا نزانا. پیدائشی کور و پریسیانی جست و پرس. ہما مرد کے پیسرا کورت پریسیانی کرا برتش شبت روچت کے عیسایا گل جوڑیں تگت او آئیے چم بینا کرتگتا نو پریسی ہم چاہیے جستا آتا تو چون بینا بودتے مردہ گوشت آئیے منی چم گل پر مشتا ماں شوشتا او نونگندگا ہاں لہتی پریسیا گوشت ای مرد چا خدای نیمگا نیاتکگ پرچا کے شبت رہبند سرا کارا نکنت دگا لہتی نا گوشت گناہکاری مردمی چون ای ڈولیاں جبتی نشانی پیش داشتکنت آ وط موت کا شچیلیا کپتن پدا چا ہما مردہ جستش کرت کے پیسرا کورت ای تای چمتند کے آئیے بینا کرتند نو تو آئیے باروا چی گوشے گوشتی نبی یہودیاں باور نہ کرت کہ آ مرد کور بوتا او انو بینائیں پمشکا آئیے پہ تو مات شاورتن چاہیں جستش کرت ای مرد شمے چوکی ہما کے شما گوشت پیدائشی کوریت گوڑا نون چون گندیت پہ تو ماتا آیانی پسوا گوشت ما زانیں کہ میں چوکیں او کور پیدا بوتا بلے نزانی نون چون گندیت او کایا بینا کرتگ چاہیے جندہ جست بگیرت رستگو تمانی مردی وتی حبرا وطکنت آئیے پہ تو ماتا چھ یہودیاں ترست پمشکا ای ڈولا پسوشتات پرچہ کہ یہودیاں چھ پیشا شور کرتگت ہر کس بمنیت کے عیسیٰ مسیح ہیں آئیے چھ کنیسا او پرستشگاہن درکنند پمشکا آمردے پہ تو ماتا گوشت کے چاہیے جست بگیرت آوت رستگو تمانی مردی دومی رندہ آ مرد کے پیسرا کور بودتگت پدا آور تو گوشتیش پا خدا ناما سوگند بور کے راست گوشے ما زانیں کہ ای مرد عیسیٰ گناہکاریں آئیے گوشت ای مرد گناہکاریں یا نا منا نزانا تہنا یک چیزی زانا کہ من کور بودتگا و نم بینا آیاں جست کرت گون تو چی کرتی چون تی چمی بینا کرتن پس سویدات ما انو گون شما گوشت شما گوش نداشت پا چی لوٹت پدا بشکنت زانا شما ہم لوٹت آئیے مرید بیویت گوڑا بینا بودتگی مردش زاو زکت کرت تو گوشتش تو وط آئیے مریدے ما موسیٰ مریدے ما زانی کہ خدایا گو موسیٰ حبر کرتگ بلے ای مرد باروا نزانی کہ چکو جات کگ نو آ مردہ یعنی پسوا گوشت ای عجبی حبری آئیے منی چم بینا کرتگا او شما نزانے تا چکو جات کا ما شما سجہی نزانی کہ خدا گناہکارانی دعایا گوش نداریت ہم آئیے دعایا گوش داریت کہ خدا دوستی او آئیے واہگانی سرا کارکنت چھ جہان جوڑینگا بگر تا مروچی اشکنگ نبوتا کہ یکی پیدائشی کوری بینا بکنت اگا ای مرد چھ خدا نیمگا میت کی ہچ چوشی کاری کرتا نہ کرت آئیے پسوا گوشتیش تو کہ وط گناہ چکے مارا سبق دائے گوڑا آ مردش در کرت کور دلان وحدی عیسیٰ عشقت بینا بودتگی مردش گلین تک آ مردی درگیت کو گوشتی ترا انسان چکے سرا باوری مردہ در رائنت او واجہ منا بگوش آ کہیں کہ آئی سرا باور بکنا عیسیٰ گوشت تو آ دستگ ہمائیں کہ گون تو حبر کنگائیں گوشتی او خداوند ایمانو آورت او عیسیٰ پادان کپت گوڑا عیسیٰ گوشت من پا حکم برگو دادرسی ای دنیا آتکگاں تاکہ کور بینا بباں او بینا کور چا پریسیاں لہتیں کہ آئیے چپو چاگر داتا ای گپش اشکت او گوشتش تای مقصد ایشیں کہ ما کوریں عیسیٰ گوشت اگن کور بوتینت شمارا میاری پر نیستت باور کنت اگن کسی چا پسانی گواش واڑے دپا مپو تیریت او چا دیگا نیمگی کوپ بکنت بزن دوز و رہزنی بلے آکس کے چا گواشے دپا روت پسانی شپان کی نگہ پان گواشے دپا پا آئیا پچکنت او پس آئیے توارا اشکننت
آوتی پساں پا نام گوان کو توار جن تو آیاں ڈننا بارت. وحدی وتی پسان ڈننا بارت وط پیسر بیت او پس آئیے رندہ کپند. چیا کے آئیے توارا پجا ہکارند. بیگانگانی رندہ نہ کپند. چا آیانا تچند. چیا کے بیگانگانی توارا پجا نیارند او نزانند. عیسایہ ای مثال پا آیاں پیش کرت بلے مردما آئیے مقصد سرکچ نوارت. گوڑا پدا گوشتی باور کنت من پسانی گواشے دپ و دروازگاں آ سجہیں کے چمن و پیسر آتکگاں دوز و رہزن اتاں او پسا آیانی توار گوش نداشت. من دروازگاں ارکس کے چمنی راہا بگوزیت رکیت تو کا روت یا ڈننا پچراگاہی سر بیت. دوزکیت تن دوزی بکنت بکوشی تو تباہ بکنت. ماں آتکگاں کے مردمان زندمان برسید او سرجمی آئیے واہند ببند. من نیکین شپانکاں نیکین شپانک وتی ساہا پا پسان ند رکنت بلے کسی کے پا مز کارکنت پسانی واہند نہیں. وحدی گندیت کے گرک دیم پا پسان پیدا کی آیاں یلہ کنت او تچیت. آ وحدی گرک پسانی سرا حملہ و ارش بارت او آیاں شنگ و شانگ کنت. آ تچیت چیا کے پا مز کارکنت پسانی حیالداریا نکنت. من نیکی شپانکاں من وتی پسان جاہ کاراں او آہم منان زانا. ہما ڈولا کے پت منان زانت او من پتا زانا. من وتی ساہا پا پسان ند رکنا. منان دگا پس ہم ہست کہ چاہی رمگا نہاں بائدی آیاں ہم بیاراں. آمنی توارا عشقنا او یک رمگو یک شپانکا بند پت منان دوست داری چیا کہ من وتی ساہا ند رکنا کہ پدا وتی جان و زندے واہند بباں. ہچ کس منی ساہا چمن گپتا نکنت. من گوں وتی حب و واہگا آئیا ند رکنا. منا وتی ساہے دیاگے اختیار وطا گونے او پدا آئیے پر ترینگے مستر ہم وطاں. ای حکم منا پتا داتک. ای حبرانی باروا پدا یہودیانی نیاما ناتپا کی کبت. بازینی گوشگات آئیے جنی پر گنوکی پچی آئیے حبرنگوش دارت. آدگا گوشگاتن کسیا کے جن پری ای ڈولین گپ جتا نکنت. وحدی اورشلیما مزنی پرستشگاہ ششت و شود و وب کے ایدت زمستانت. عیسایہ مزنی پرستشگاہ سلیمان پیشجاہ قدم جت. یہودی آئیے چپو چاگردہ مچ بود تو گوشگاتا تن کدی مارا ای ڈولا شکے تہا دارے اگن تو مسیح ہے راستو پکا بگوش. عیسایہ گوشت من شمارا گوشتگ بلے باورہ نہ کنت. آکاران کے من چپتے نیمگا کنا وط پم من گواہی دائنت بلے شما کے منی پس نائت باورہ نہ کنت. منی پس منی توارا عشق کنند ماں آیاں جاہ کاراں او منی رندگیریا کنند. ماں آیاں نمیرانی زندہ بخشاں او آہچ برا نمیرند. کس آیاں چمن پچ گپتا نکنت. ہما پت کہ ای منا بخشتا گنتی چا سجہینا مستری او ہچ کس آیاں چمنی پتے دستا پچ گپتا نکنت. منو منی پت یکی. پدا یہودیاں ڈوک چت کے آئیے سنگسار بکنند. عیسایہ گو آیاں گوشت من چا پتے نیمگا بازی نیکی کاری کرتگ پا کجام کارا منا سنگسار کنید. یہودیاں در رائند پا نیکی کاریا ترا سنگسار نکنی پتائی کپرائی کارا کنی تو بنی آدمی بلے گوشے ماں خدا ہاں. عیسایہ گوشت شمے شریعتا نیتکا کہ خدایا گوشتگ شما چا ہما شور بررو کی خدایانت اگا آ مردم کے خدای حبر پا آیاں رستگ خدا گوشک بوتگاں او زانی کے خدای پاکی کتاب ہچ برا نکپی تو ناکارا نبیت. گڑا منا کے پتا گچین کرتگ اوئی جہانا روان داتگ چون کپرے بہتاما جنت. آہم تہنا پا ای حبرہ کے من گوشتگ خدای چوکاں اگا منوتی پتے کارا مکنا پمن ایمان میارت بلے اگا آیانی سرا کارا کنا توری اگا پمن ایمان میارت پمنی کارا ایمان بیارت. آ وحدی سرکچ ورت کہ پت منی جسم و جانائی او ما آئیے ارواح و جبیننا. گوڑا لوٹتش پدا آئیے دستگیر بکنا بلے عیسیٰ چا آیانی دس رسا دور بود. رندہ چا اردونے کورا گوست او ہما جاگہ شت او منت کہ پیسرا یحییٰ یہودا پاکشودی داتگت. بازی مردمی آئیے کرا آت کو گوشتش
یحییٰ ہچ معجزہ و عجبتی نشانی پیش نداشت بلے ای مرد باروا ہر چیزی کے گوشتی بیت انیا میتگا ای لازر نامی مردی ناجوڑت بیت انیا مریم و آئیے گوہار مرتائے میتگت مریم ہمات کے خداوندی عیسائی پادی عطر پر مشتاں او گوتی مداں خشکی کرتند انو آئیے برات ای لازر ناجوڑت آئیے گوہاراں پا عیسائی کلو کرت او خداوند تی دوست نادراں ہیں وحدی عیسائی ای حبر عشقت گوشتی ای نادراہی آئیے دیم پا مرکا نبارت پا خدای شان و شوکتا یک نشانی بیت تاکہ خدای چک ہم چائی راہا پا مزنی و شوکت برسید عیسائی مرتا او آئیے گوہار و ای لازر دوست بودتند وحدی چا ای لازر ناجوڑیا صحیح بود دیگا دروچ ہما جاہا کے داشتگتی محتل بود گوڑاگو مریدن گوشتی بیائت پدا دیم پا یہودیہ بروئیں مریدن گوشت او استاد ای حبرہ دیر نگوستک کہ یہودیاں لوٹت ترہ سنگسار بکنند پدا ہمودہ روگا لوٹے عیسائی پسف داد روچے رجنائی 12 ساعت نئے کسی کے روچا راہ روت نلا کشید او ٹگلا نوارت چیا کے جہان رجنائی گندیت بلے اگاں کسی شپا راہ بروت لکشید چیا کے آیا ہچ رجنائی دیما نیست ای حبرانو رند عیسائی گوشت میں دوستی ای لازر و اب تک بلے مانا رواں او آیا پادا کنا مریدن گوشت او خداوند اگن وا بھی اللہ مدراہ بیت عیسائی آئیے مرکے باروا حبر کرت بلے آیا خیال کرت کہ ای لازر انچوش وپتا او وا بھی آوہ دی عیسائی سرکچ داتا کہ ای لازر مرتگ نم پا شمیگی شادمانا کے اودا نبوتگاں پچی کہ نم باور کرتا کنت پیائت آئیے گورا رویں توما کے آئش جاڑو نامین تگت گو آدگے مریدن گوشتی بیائت ماہم بروئیں او گو آئیے ہور بے میرے عیسیٰ زندمان و حائرت انت وحدی عیسیٰ اودا آت کو رست صحیح بود 4 روچیں کے ای لازر قبر کنگ بودتا بیت انیا تا اورشلیمہ کے ساتھ 6 کلومیٹر انت بازی یہودی مرتا و مریم کرا پا آیانی براتے پرسا آتکگت وحدی مرتا صحیح بود کہ عیسیٰ پیدا کی آئیے پیشوازیہ شد بلے مریم مانت مرتا آیا گو عیسائی گوشت او خداوند اگن تو ایدہ بوتینے منی برات نمورتگا بلے انگت زانا ہر چیز کے توچہ خدایا بلوٹے تردم عیسائی گوشت تای برات پدا زندگ بیت مرتا گوشت من زانا کے آخر زمانہ زندگ بیت عیسائی گوشت من زندمان و آخرتا اگن کسی منی سر ایمان بیاریت توری بیمیریت پدا ہم زندگ بیت ہر کس کے زندگی و منی سر باور کنت ہچ برا نمیریت ای حبرہ باور کنے مرتا گوشت ہاو منی خداوند منم باوریں کہ تو مسیح ہے خدائے ہما چکے کے بائدی ای جہانا بیت عیسیٰ گریوگ چائی گپانی گوشگاو رند مرتا شد اوتی گوہار مریم توار کرت او پا حلوتی گوشتی استاد آتکگ او ترا لوٹیت وحدی مریم آئی اشکت ہما دمانا چست بود او عیسائی کرا شد عیسیٰ انگتا میتگا نرستگت او حمودات کے مرتا آئیے گندگا شتگت ہما یہودی کے مریم لوگا آتا او آئیے تسلا دیگا آتا وحدی دستش کے آپا اشتاپی پاد اتکگ او چا لوگا درائے گائیں آئیے رندہ کپتا گونوت گوشتش بلکہ پا گریوگا قبر سرا روت بلے مریم حمودہ شو تو سر بود کے عیسیٰ اودات او آدستی نو عیسائی پادان کپ تو گوشتی او خداوند اگن تو ایدہ بوتینے منی برات نمورتگا وحدی عیسائی مریم گوا یہودیاں کے آئیے ہمراہ آتاں گریوان دیست چا دلا آہی کشت او سک پدرد بود گوشتی شما ای لازر کجا قبر کرتگ گوشتیش او خداوند بیاو بچار چا عیسائی چما عرص رت کن یہودی گوشگا آتاں بچارت چکا در دوستی بودتا چا آیاں لہتینا گوشت ای مرد کے کورے چمی بینا کرتند ای لازری چا مرکا رکھینت نہ کرت ای لازر زندگ بیگ
رندا عیسیٰ انچوش کے چا دلا آہ کشگاد قبر سرا اتک. قبر یک گاریت کہ ڈوکی آئیے دپائیرت. عیسیٰ یا گوشت ڈوکا دور کنت. ای لازر گوہار مرتا یا گوشت او واجہ آئیے مرکا 4 روچ گوستا او بو اکنت. عیسیٰ یا پسف داد من نگوشت اگندر ایمان بی بیت خدا شان و شوکتا گندے گوڑا ڈوکش چا قبر دپا دور کرت. عیسیٰ یا آسمان نیمگا چارے تو گوشتی او پت تای شگرا گران کہ منی حبر تشکت. من زانت کہ تو مدام منی حبرہ گوش دارے بلے ای حبروں پا آ مردمان گوشت کے دا اوشتا تگنت تم باور بکنند کہ تو من روان داتک. چائی حبرانو رند عیسیٰ گون برزین تواری گوانک جت. ای لازر در کپ ہما مردگ کے دست و پادی کپن آتا و دیمی دزمالیا پوشتا گت ڈنا درتک. عیسیٰ گوشت آیا پچ کنت بلتی کے روت. عیسیٰ کوشے مندر و پندل. مریم گورا آتکگیں بازی یہودیاں وحدی عیسیٰ ای کار دیست آئیے سرا ایمان شاوت بلے لہتی پریسیانی کے رشت او عیسیٰ کرتگیں کارے حالش برت و سر کرت. مزنین دینی پیشوا او پریسیاں و تی سروکانی دیوان باسک لوٹتا او گوشتش ما چی کنگائیں ای مرد بازی موجزہ و عجبتی نشانی پیش دارگائیں. اگاں آئیا ہمیں ڈولا یلا بدییں سجہی آئیے سرا باور کنند. آ وحدی رومیا کائن تو میں قوم و مزنی پرستشگاہ گرند. چا آیاں کیاپا نام مردیا کے آ سالا مسترین دینی پیشوات گوشت شما چا بنو بیہا چیزی نزانت کہ پشما سرجمی قوم تباہی بدلا شرطر ہمیشین کے قوم جاہا یک مردمی بھی میری. ای گپ آئیا وطسر نگوشت چیا کہ آ سالا کیاپا مسترین دینی پیشوات آئیا پیشگوئی کرت کہ عیسیٰ بائدیں پا قوما بھی میریت. تہنا پا آ قوما نا پا خدای سجہین شنگو شانگین چوکاں تا آیاں یک جا و یک راہ بکاں. چا آ روچا و رند آئیے کشگے بندوبستش بنگیچ کرت. چا ایدو رند دیگا بری عیسیٰ وطا یہودیانی نیاما ظاہر نہ کرت. گیابان نزدیکا ابراہیم نام شہریہ گوتی مریداں شتو نشت. یہودیانی سرگوز عید نزدیکت و بازی مردمی چا ملک سجہی ہندو دماغاں اور شلیمہ آتکگت کہ چا عیدہ پیسر پاکیزگی رسمان پورا بکنند. آ عیسیٰ جستو پرسا آتا و مزنی پرستشگاہا گون یک دگرہ گوشگا آتا باری عیدہ نایت شما چی گوشت بلے مزنی دینی پیشوایاں و پریسیاں حکم کرتگت ہر کسی کے چا سرگوز عیدہ 6 روچ پیسر عیسیٰ بیت انیایا شد کہ ای لازر لوگ حمودات ہما ای لازر کے چا مردگان زندہ کرتگتی. آیاں پا عیسیٰ شامی جوڑ کرتگت مرتایا حزمت کرت. او ای لازر گو مہمانا عیسیٰ کشا پرزونگ سرا نشتگا. آ وحدی مریمہ نیم تاسیے کے ساسا سنبولے گہتر و گرام بہائیں عطر آورت. عیسیٰ پادم پیر مشت و پاد گوتی مد و ملگوراں ہوش کرتند. عطر وشین بو آلوگے ہر کنڈا تالان بود. ہمی وحدہ یہودا اسکریوتیا کے چا عیسیٰ مریدانت و پا ہمی زودتاں عیسیٰ دروہگی و دشمنانی دستا دیگیت گوشت پرچا ای عطر پا 300 دینارا بہا نبود تو زر گریب و نیزگاران دیگ نبودتاں. آئیے ای خبر پا بزگی مردمانی گمواریا نگوشت پمیشکا گوشتی کہ آوت عیسیٰ رنبے کلیدارت و دوزیت. آئیے ار وحد چه زرتورگا چیزی پا وطا زورت. عیسیٰ گوشت مریم کارا کار مدارت آئیے ای روگن پا منی قبر کنگی تیاری ایر کرتگند. گریب و نیزگار مدام شمے کر رہا ہست بلے من ہر وقت گون شما گون نہاں. چا یہودیاں بازین یا وحدی اشکت کے عیسیٰ اود آئیں تہنا عیسیٰ دیدارا نیت کنت. ای لازر گندگا ہم آت کنت کے زندگ بودتگت. پمشکا مزنین دینی پیشوایاں ای لازر کوشے شور ہم بررت چیا کہ آئیے سوابا بازی یہودی چا آیاں ایدگا روچا مزنی رنبی کے پا عیدہ آتکگت
وقتی زانتش عیسیٰ اورشلیم راہائیں گو مچانی سرسبزیں پیشو تکاں پا عیسیٰ پیشوازیہ داراتک گو کار شکرت ہوشیانہ اسرائیل بادشاہ مبارک بات کے پا خداوند نامہ کیت عیسیٰ کرگیں ہری درگیت کو آئیہ سوار بود انچوش کے خدای پاکی کتاب گوشید او صہیون جنک نو مترس تئی بادشاہ کرگیں ہری پشتا نشتگو پیدا کی اولا ای چیزانی مقصد پا مریدم پکا نات بلے رندہ کے عیسیٰ پا وتی مزنی و شوکتا رست مرید یا تو ترانگا کپتا کہ ای چیز آئیے باروا نبیسک بودتگت او مردما ہم گوائیان چوش کرت وحدی عیسیٰ ای لازر توار جت او چا قبرہ زندگ درا ارت بازینی حمودات آیاں پوتی دیستگین و عشقتگین شاہدی دات آ مزنی رمب پئی حاطرہ عیسیٰ پیشوازیات کگت کہ عشق تگتش عیسیٰ ای موجزہ و عجبتی نشانی ظاہر کرتگ پریسیانگو یک دگرہ گوشت بچارت گوئی مردمہ کے ایدے روچاں پا پرستشا اورشلیمہ آتکگتند لہتی یونانی ہم گونت آ پیلیپوس کرہ آتکنت پیلیپوس جلیل شہر بیت سیدہ مردمیت گو آئیہ گوشتش واجہ مالوٹی عیسیٰ بگندی پیلیپوس شت اوئی حبری گو اندریاسا گوشت آدویں شتا او عیسائش حال دات عیسیٰ آیانی پسوا گوشت آوہد آتکا کے انسان چک پوتی شان شوکتا برسید علم بزانت اگن گندم دانگ ہاکے چیرا مروت او ممیریت ہچ برچا یک دانگ یا گیشترا نبیت بلے اگن کل بیت بازین دانگی کاریت ہر کسا کے وتی زند دوستند آیا باہینیت او ہر کس کے ای جہانا چوتی زندہ سرگوزید آوتی ساہو جانا رکینیت او پا نمیرانے زندہ سربیت اگن کسی لوٹیت منی حزمتا بکنت بائدی منی رندگیریا بکن ہر جاہ کے منا منی حزمتکار حمودہ گو منے او اگن کسی منی حزمتا کنت منی پت آئیا وشنا مکنت وتی مرکے باروا عیسیٰ حبر انو منی دل بے تاہیر و جلا جوشیں چی بگوشاں باریم بگوشاں او منی پت منا چاہی ساہتا برکین نا حبرشند کے منی آیا گے مراد و مقصد ہمی وحد و دمان بودتا او پت وتی ناما مزنی و شوکت بدے ہمی وحدہ برزین تواری چا آسمانا رست کے گوشتی شان و مزنی داتگ و انگت ہم دیاں رم بھی مردم کے اودا اوشتاتگت گوئی توار اشکنگا گوشگا لگتند گرندے توارت آدگرانا گوشت پرشتگی اگو آیا گپ کرت عیسیٰ گوشت ای توار پمن نا پشمیگی اتک انو ای جہان دادرسی وحدی او جہان نالاحقی سردار شیطان ڈنا در کنگ بیت وحدی چا زمین نا چست کنگ بان سجہیں مردماں وتی نیمگا کشاں عیسیٰ ای حبر پا ہما ڈولے مر کیا گوشت کیا یہ انتظار و ودارات مردمان در رائنت شریعت گوشید کہ مسیح تا ابد گوما مانیت گوڑا تو چون گوشے کہ انسان چوک چست کنگ بیت انسان ای چوکیں عیسیٰ گوشت تہنا یک گونڈی وحدی روشنائی گون شما گونے تاں وحدی کے ای روشنائی گون شما گونے گام جنان دیما برویت چوش مبیت کے تہارو کی شما سرا بالا دست بیت او شمارا پروش بدند کسی کے تہارو کیا راہ روت نزانت کو جاروت تاکہ شمارا روشنائی گونند روشنے سرا ایمان بیارت کہ روشنائی چک بیت عیسیٰ گو عیسیٰ ای بازی معجزہ و جبتی نشانیاں انگت ہم آیا ایمان نیاورت تاکہ اشعیا نبی حبر پورا و سرجم بیت کیا یہ گوشتگت او خداوند میں کلو کیا باور کرتگ او خداوند واک و قدرت پا کیا ظاہر بودتگ گوڑا آیا باور کرت نہ کرت چیا کہ اشعیا ہنگت ہم گوشتگت
آیانی چمی کور او دلی سک مہر کرتگند تانگو چما مگندند گون دلان سرکچ مورند او دیم پمن پر مترند تانکہ آیان دراہ بکنن. اشیاء عیساء مزنی و شوکت دیست پمشکا یہ باروا ای حبری کرت انگت ہم یہودیانی بازیں سروکا ایمان آورت بلے چا ہمیں ترسا کے پریسی آیاں چا کنیسہ و پرستشگاہاں در مکنند نامشا نگفت چیا کہ آیاں انسان داتگی عزت و ستا چا خدای داتگی عزت و ستایا گیشتر دوست بود. گڑا عیسایا گون برزین تواری گوشت ہر کس منی سرا باور بکنت نہ تہنا منی سرا منی رہ دیو کے سرا ہم باور کنت. ہر کس منا گندیت منی رہ دیو کا ہم گندیت. منی جہان آتکگی روشنائیاں تا ہر کس کے منی سرا باور بکنت تہارو کیا ممانیت. بلے اگاں کسی منی حبران بشکنت او آیا نی سرا کار مکنت انگت ہم منا یہ باروا شور و حکمی نہ برران. چیا کہ من پا جہان میاری کنگا نیات کگاں پا جہان رکی نگا آت کگاں. شور بررو کی ہست تا ہر کس کے منان چاوت بسندیت او منی حبران ممنیت آیا میاریک بکنت. منی گوشتگین گپ و حبر جوست پرسے روچا آیا میاریک کنند. چیا کہ من واتسر گپ و حبر نکرتگ ہما پتا کے منا روان داتگ حکمی کرتگ کہ چی بگوشاں او چون حبر بکناں. زانا کہ آئیے حکم و پرمان نمیرانی زندی ایچ سرگوز ایدہ یکو دروچ پشکب تگت عیسائی زانت آئیے ہما ساحت و دمانات کگ کہ بائدی جہانا یلب بداں او پتے کے را بروت. آئیے وتی مرید ای جہانا مہر داتگتاں او تاں وتی عمر آخری دمانا پا دل دوست داشتند. شام وحدت او شیطانا چا پیشا شمون چک یہودا اسکریوتی دل آشوپین تگت کہ عیسایا بدروہیت او دشمنانی دستا بدند. عیسایا زانت کہ پتا سجہی چیز چک کے دستا داتگاں چک چا خدای نیمگا آتکگ او ہمائی کررا روت. چا پرزونگ سرا پادت کباہی کرری اشت او لانکی کی سرینا بستی نون دستشودی زورتی مریدانی پادی ششتند او گون ہما لانکی گا خوش کرتند. وحدی شمون پترو سے باری گرست آیا گوشت او خداوند تو منی پاداں شودگ لوٹے. عیسایا پسف ترریند انو تو نزانے من چی کنا رندہ سر کے چورے. پترو سا گوشت ما ہچبر نیلن تو منی پاداں بشودے. عیسایا گوشت اگن ترا مشوداں چمن ترا ہچ ونڈو بحری نہ رسید. شمون پترو سا گوشت او واجا اگن چوشیں تہنا منی پاداں نا منی سرو دستاں ہم بشود. عیسایا گوشت ہما کسا کے پاک شودی کرتگ آیا ابید چا پاداں دگا ہچ ششت شود حاجت نیست. آ سرا تاں پادا سپا و سلائیں شما پاکت بلے سجہین نا. چیا کہ عیسایا زانت کے آیا دروہیت پمشکا گوشتی شمے رمبے تہا سجہین پاک نانت. سجہینانی پادانی شودگا رند وتی کباہی گورا کرت او پرزونگ سرا نشت گوشتی شما زانت من پا شما چی کرت؟ شما منا استاد و خداوند زانت او توار کنت او راست ہم گوشت من ہما. اگا من شما خداوند و استاداں او شما پادن ششتگاں شما ہم بائدین یک دگرے پادن بشودت. من شما را مثالی پیش کرت تا ہما ڈولا کے منگون شما کرت شما ہم بکنت. شما را راستی نہ گوشاں ہچ غلام چوتی واجہا و ہچ کاسد چوتی رہ دیو کا مستر نہیں. نو ای چیزاں کے گوشاں پس شما سجہینا نا آکے من گچین کرتگاں آیا نہ زانا او پجا ہکارا. بلے پاکی کتاب ای پیشگوئی بائدی سرجم بی آکس کے گومن ہم کاسگت منی بدوا ہیں او منی دیما اوشتا تک. انو چائی کارا پیسر شمارا گوشاں کہ وحدی چوشا بیت گوڑا بزانت کہ من ہما باور کنت ہر کس ہمایا کہ من روان داتگ و شتک بکنت او شرب بدند بزان منا شرب پی داتگ
و ہر کس منا شرب بدند بزا منی رہ دیو کی شرب داتک دستگیر بیگه پیشگویی وحدی عیسای ای گوشت چه روح و درون سک پدرد بود اگون پکایی گوشتی باور کنید چه شما یکی بنند روحید و دشمنانی دستادند مریدا نزاند کئی باروائی حبرا گوشگایند اوگو شک و شبه یک دگرش چارت چه مریدا یکی که عیسای باز دوستت آیه کرا نشتگت پمشکا شمون پتروسا ہما مرید اشارہ کرت کے واجہ جست بکند باری کئی باروا گپ کنگائند گڑا مرید نزدیکتر کنزت و چه عیسایا جستی کرت او خداوند آ کیں عیسایا پس افداد آ ہمائیں کہ من چونڈی نان کاسگا پیر جانا او آئیے دیاں گڑا نانی پرجت و شمون اسکریوتی چوک یہودایا رداتی انچوش کے یہودایا لونکا دستا کرت شیطان آئیے پوستا پترت نو عیسایا گون آئیے گوشت زود کان ہر کاری کے طرح کنگین بکان بلے چا پرزونگے سرے نشتگی مردماں ہچ کسا نزاند کہ گون ای حبر آئیے مقصد چیئیں لہتینہ گمان کرت پا ای حاطرہ کی یہودا زرطورگ ذمہ واری عیسیٰ آئیے گوشت کہ برو تو ہرچی پا ایدہ پکاریں بگیت یا نیزگاراں چیزی بدند انچوش کے یہودایا لونکا زرت ڈنا در کبت شپت نوکیں حکم یہودا کے در کبت عیسایا گوشت انسان چک پا مزنی و شوکت سر بود خدایا ہم چاہیے نیمگا شوکت رست اگاں خدایا چاہیے نیمگا شوکت رستگ خدا ہم آئیے مزنی ادنت او ای مزنی و شوکت ہمی زتی بونگی جبیت او منی چکاں انگت تنگونڈی وحدیا گون شما گونا رندہ منی شوہازا گردت ہما ڈولا کے گون یہودیاں گوشتوں گون شما ہم گوشاں آجاہا کے من رواں شما آت کا نکنت شمارا نوکی حکمی دیاں یک دگرہ دوست بدارت انچوش کے من شمارا دوست داشتگ شما ہم یک دوہمیا دوست بدارت اگنگو یک دگرہ مہر بکنت گوڑا سجہی نزانند